ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. مېنىڭ ئىسمىم ئابدۇرېھىم غېنى، گوللاندىيەدە ياشايمەن. مېنىڭ 2017-يىلىسى 5-ئاينىڭ ئاخىرىدىن باشلاپ ۋەتىنىم شەرقىي تۈركىستاندىكى ئاتا-ئانام، ئۇرۇق-تۇغقان، دوست-بۇرادەرلىرىم بىلەن بولغان پۈتۈن ئالاقەم ئۈزۈلدى. ئۇلار ھاياتمۇ، ئۆلدىمۇ، خىتاينىڭ شەرقىي تۈركىستان جازا لاگېرلىرىدىمۇ، تۈرمىدىمۇ، ئۇنى بىلمەيمەن. ئۇيغۇر مىللىتى شەرقىي تۈركىستاننىڭ ئەسلى زېمىن ئىگىلىرى بولۇش سۈپىتى بىلەن خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ تۈرلۈك تۆھمەتلىرىگە ئۇچراپ، ھەر خىل ۋاسىتىلەر بىلەن ئۇلار يوقىتىلىۋاتىدۇ، خىتاينىڭ تۈرمىلىرىغا، جازا لاگېرلىرىغا مەھكۇم قىلىنىۋاتىدۇ. جۈملىدىن، ئېتنىك قىرغىنچىلىقنىڭكى قۇربانىغا ئايلىنىپ، شەرقىي تۈركىستان زېمىنلىرىدىن تازىلىنىۋاتىدۇ. مەن ئۆزۈمنىڭ ئاتا-ئانىسىنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ بېشىغا كەلگەن قىسمەتلەرنى بىر مىللەتنىڭ قىسمىتى بىلەن بىرلەشتۈرۈپ، گوللاندىيە پارلامېنتىغا، خەلقىگە، شۇنداقلا گوللاندىيەگە كەلگەن ساياھەتچىلەرگە ئاڭلىتىش ئارقىلىق ئۇلارنىڭكى ھېسداشلىقىنى قولغا كەلتۈردۈم. بىز پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ئۆزىمىزنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرى، ئاتا-ئانىلىرى، دوست-بۇرادەرلىرى ئارقىلىق گۇۋاھلىق بېرىش ئارقىلىقلا دۇنيانىڭ سۈكۈتىنى بۇزالايمىز. بۇ بىزنىڭ ئىرادىمىزگە، جاسارىتىمىزگە، غەيرىتىمىزگە، جۈملىدىن ھەر بىرىمىزنىڭكى گۇۋاھلىق بېرىشىگە باغلىق. ھەممىمىز گۇۋاھلىق بېرىش پائالىيىتىگە ئاكتىپ ئاۋاز قوشايلى. شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمغا ئۇچراۋاتقان، ئېتنىك قىرغىنچىلىق قۇربانى بولاۋاتقان شۇ خەلقىمىزنىڭكى ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتىش مېنىڭ، سىزنىڭ، ئۇنىڭ، جۈملىدىن ھەر بىرىمىزنىڭكى ۋىجدانىي بۇرچى. قېنى، گۇۋاھلىق بېرىشكە ئاتلىنايلى.